تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 644. در این برنامه رضا ورزنده، کامران داروغه و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 644 تک‌نوازان.